پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں ناما۔ واجہ القصہ۔ واجہ بے روچے روزگارے بی بادشاہ، بادشاہ اللہ تعالی وتیں سرزمینی پادشاہی۔ واجہ سرزمین پادشاہی ہستا، پادشاہ وتی عمر بیچارگا گوازینتگا۔ ملک پادشاہی ہے۔ دو ورنائیں چوکی ہستا۔ قصہ خلاصہ کنیں، دو ورنائیں چوکی ہستا، دوئیں چوکی آتکا جوان بیتگتا۔ پادشاہ بیچارہ نزدیک چیا تو بلکہ سنی برز شتگا باز۔ بلے ہمیشہ فکر مند، فکری کو۔ وزیر جست کو، پادشاہ تو ہمیشہ فکر کنے؟ گوشی، فکر چے کنم؟ منی مردین چوک اتکا دواں۔ نی من حیران کتا اے دوینا چہ کیا وتی جانشین کنم؟ وزیر گو، اے و آسانیں ہبرے، چطو آسانیں گپے؟ گوشی، چوکہ شان سوال بگر۔ ہر کس سوالاں درات، آتی جانشینی۔ امتحان توکا پاس بی۔ چونیں سوالے بگروں؟ سوال و راحتیں، یاں ترا ما سوج دوں۔ اشاں دیم they, مثلاً ایران پادشاہ یا دگہ ملکی پادشاہ، وتی ملک توکا شہر و باز ہیں نا، شہران توکا مزنیں مزنیں، مثلاً شہرکان توکا گونڈیں بازار روستا ما بنا انچیں جاہ کہ مثلاً انسان رہگزر بکپی یک ٹیمے انچیں جاہ و مکان و شریں جاگہ استگاں، اسٹاپان توکا ہر جاگہ یا لوگے بگو وتی واسطہ بندے۔ یا لوگے پروا بہ بندے۔ نی، و شریں گوشی ہمے بوش ہر کا برندہ بو، کسم گلہ مکن۔ آ گڑا منی جانشین ہے۔ اے چیز امتحان ہے۔ چاریں باریں امتحان تو کئے پاس بی۔ رندا کس گلہ ہم مکن۔ ہر کا برندہ بی ہمائیں۔ گوشی ہو۔ واجہ نی ہمشیں۔ اشیا کو وزیر کو پادشاہ خیال راحت بی۔ ایدگہ روچا چوکی وتی دوئیں مردین چوکی لوٹائینتاں۔ گوشی بیائے ما یک سوالے وت وزیر نشتہ مشورت کتا۔ چونکہ شما دو براتے، دوئیں برات، دوئیں چوکاں، ہر دوئیں منی چوکاں پرک نہ کن۔ ہم تو من دوست ہے، ہاں، آ من دوست ہے، ہم مستر کس ہے، ہر دوئیں من دوست ہیں۔ او من شمئے دوئینانی توکا اینچو مدت من فکرمند بیتوں کئے وتی جانشین کنوں۔ گوشتن یکے جانشین کنوں، بلے کہ یکے دل پروشی۔ اے ہاترا من گچین کت نہ کتا۔ یا روچے وزیر من جست کتا تو پادشاہ غمگین ہے، فکرمند ہے چند مدت ہے۔ گوشی او بیا من اے دربار چوک منی دواں۔ نی پادشاہ یکے بی، دو نفر و نبی پادشاہ بی بی۔ گوشی او یا بار وار راستی۔ گوشی من چارتا دوینا چی من نبی، ما اگہ اشیا بنندوں، آ رنج بی، آئی نندوں، اے دل رنج بی، دل پروشی۔ نی وزیر من گوشت سوالے بگرے، اگہ سوال ڈکا درات کن، ہر کا پاس بو سوالا، پادشاہی ہمائی گیں۔ آدگہ پدا گلہ مکن۔ شو اے شریں گپے۔ سوال چے دیر کتا؟ سوال گوشی ایشیں، اے ملک و مزنیں، ہاں، مزنیں ملکے۔ شما ترے ہر یکے اسٹاپانی سرا شہرانی توکا یا لوگے پرواڈ کنیں، لوگے۔ ہنچ ٹیمے مردم شپے روچے سرے کپ، لوگے مردم وتارا بی بی، مردم دگر محتاج مہ بی۔ وتارا لوگے بی، چونکہ شپ نے بہ ڈنا مہ کپی۔ وتا لوگی جاگہ دگر میں چے نہ بی نا۔ گوشی ہو، اے گپ شریں گپے۔ نی شما دوئیں چوک زر لوٹے، زر شمارا دیں، زر و شما وتی دستا ہا۔ زر شمارا ہا، پادشاہی چوک شما۔ زر شمارا کمی نے۔ شمارا اجازت ہیں برے ملکا بترے، ہر یکے ہر شہران توکا پروا یک یک لوگے اڈ کنے۔ واجہ اے چھٹی بیتاں ماہے، ہر یک اجازت ہیں بتر۔ واجہ درات کن دوئیں برات، یکے مستر ء، یکے کستر ء، دو برات اتاں۔ نی ایشانی فکر برات یک کن، یکیں پتو یکیں مات چک، بلے فکر یک آدگرا فرق کن۔ اے گوشی درات کن۔ بلے نکنے کستریں برات پہمیدہ ترا۔ مستریں برات ء مزنی مستر ء، بلے چو پہمیدہ نہ۔ مستریں ہر ملک، ہر شہر و ہر منطقہ کشو یا بنگلہ بستی، او پادشاہی چوکی کڈلے و نبندی، بنگلہ بندی وجہ۔ ہر جاگہ رسے بنگلہ، بنگلہ وجہ مکنانی کو۔ کجا بنگلہ عالی شانیں شریں نظارہ والا جاگہ، کوکری کو، نظارے شک شر بی، بازار درو ظاہر بی بی، دیمی سرسبز بی، چو لوگ جاگی ٹائٹ در گپتگ زانے، سرسبز بی، کرے آپ جو و کہن و چین چیز بی، آپ روان بی، مثلاً نا، او دیوال بغیر بدار واجہ یک کرا انچیں جاہے کہ نظارہ درستیں شہر و کور و مچ و ڈگار ہمیں کوہ سرا چی ظاہراں کہ ادا مثلاً رپتہ کوہانی سرا لوگ یا لوگ اڈ کنانی کو وجہ۔ لوگ کہ نظاری ہم بی بی، درو چیزی بی بی، سر سبزی، اودا لوگ سرا چہ تو بچارے، کور ظاہریں، مچ ڈگار ظاہراں، بازار ہم ظاہریں، بازار چی یک کریں، شلوک ہم نہیں، خلوتیں۔ او چین جاہے نہ کہ مردم بوپسی، مردم چکانی شورا، گاڑیانی آوازا سر درد بکنن۔ چشکا واجہ ایں، یا من نزانوں یکے زنگ جن، نزانوں ملک کئیں۔ بخیر، شب بل ما نزانوں کئیں ٹیما زنگ جنگے۔ نی واجہ برات اے چشکاں شما۔ نی ہمشی آ برات رپت ہر جاگہ، ہر شہری تو گئے، کوٹی بنگلے ہنچین جاہے، خوشنمائیں جاہے درگے۔ مثلاً کوسری کو، کوکری کو، سرسبزیں جاہے، بازار چو یک کرا خلوت بی بی۔ چین جاہے مثلاً درگے لوگی اڈ کو۔ بنگلے، بنگلے اڈ کنان کو۔ و آئی، آ دومی برات فہمیدہ کستریں، آ ہر بازار رپت، اولا وت ترت۔ چارتی بازار چہ ہر کا وتی تب نمونہ مردم درگیجی نا۔ گریب گوں گریب ء سنگتی کن، مزنیں مردم گوں مزنیں مردم ء سنگتی کن۔ آیا درگے مثلاً اے منطقہ، اے بازار توکا مثلاً تجار کئیں، مزنیں سرمایہ دار کئیں، زمیندار کئیں، شان توکا فہمیدہ تر و دانا تر و گریب دوست تر کئیں مثلاً شان توکا۔ گچین کو چارتی پادشاہی چوکی مردم، معمولی مردمی و نہ۔ خیر، شیا پدا ہمدرس لہتے ہستا، ہم کلاس ہستا، رب دری گپتاں۔ بلے خیر شان توکا دری کہ چارتی او پلانی چوک مثلاً مزنیں مردمی چوکے، بلے جاگہی ہم ہا، خوش اخلاقیں مردمے، تمام نظر لوگ جاگہی ہم ہا، نا؟ رب سنگت کو واجہ اودے سنگتی درگے۔ شی ہر شہر رسے یا سنگتی شہر شہر مردمی ہنچیں کہ مہمان دارگ جاگہی بی نا، ہر کا وت طبقہ مردمان نا۔ گریب گوں گریب، فقیر گوں فقیر، امیر گوں امیر، سیٹھ گوں سیٹھ، درویش گوں درویش، صوفی گوں صوفی۔ ہاں، بلوچی بتلے نہ جنا۔ شی با دیگ نشینی سیاہ شوی، چہ با ماہ نشینی ماہ شوی۔ ہاں؟ گوں ماہ نندے، وشی ماہ بئے، گوں دیگا نندے سیاہ بئے نا۔ بلوچی مثال ہے نا۔ او۔ نی سعدی پدا وشی با صوفی نشینی صوف باش، با درویش نشینی درویش باش۔ گوں ہر تب مردم ہما وڑا مردم رفتار کنا۔ پدا ہندی مثال جان، وشی جیسا دیس ویسا بیس۔ ہر نمونہ مردم گوں ہما وڑا مردم رفتار کن واجہ۔ ببخشی۔ خیر واجہ قصہ میں گونڈکیں، سکیں مزنیں نے۔ اے بالاخرہ شان دوران جت و ترت و یا ماہ کزان ماہ 45 روچ و چہ اندازہ ترت ملک مزنہ۔ چو مثال جنیں ایران ہے۔ مثلاً بندر عباس توکا واجہ نیستیں 10، 12۔ الان من مثال جنوں مثلاً ہفت، ہشت یا نہ یا 10 دانہ شہرستان ہا نا۔ انی مثلاً بلوچستان توکا ہم نے ہشت، نہ، 10 شہرستانی و ما گیشتری ما یا اندازہ توکا من گوشگوں۔ مثلاً بلوچستان توکا زابل نیمگا برو، مثلاً زابل چنچو شہراں۔ ہاں؟ زابل نیمگا من نشتگوں، من زانوں دو سے شہری ہا۔ خاش، ایرندگان، بیا، ایرانشہر، ہاں؟ او سراوان، سوران، یعنی مثال دنیا گپ ہے نا۔ او جالک، جالکن شہری۔ اللہ شمارا خیرے بدن۔ بیا پدا اینگو کلگان، کلگان ہم گونڈکیں شہرے۔ و مان طرفا آ نیمگا، ہاں، سرباز، کلات، نزانو آشار، او راسک، پارود، ہاں، اے درو شہر ہاں نا۔ نی واجہ ہنچو گران کہ برو دیما جکور، اے درو سرباز ہیں۔ پیشن، پیشن ہم بخشداری ہا۔ نی برو اودا مثلاً آ دیما کسرکند، نیکشہر، زرآباد نیمگا، پدا اینگو پدا مانتر کنرکیں، چہباریں، تیسیں، آ دیما انگا من باز جاگہ نام نگپتا، راسکیں، راسک من گر اس نوبندیانیں، نگوریں، آنگو نزانو پسابندنیں، و بازیں شہرے انگا من نزانو، یعنی بچہ چنچو شہر بیتا۔ دنیا گپے، انگو انگا ما ویل کتا دشتیاری۔ پلانیں، ہاں؟ تلانگیں، ہورکی ہیں۔ باز آنا، بازیں شہر، یعنی یکیں بلوچستان ہے بچا، بلوچستان توکا انچو شہر ہم واجہ۔ آدگر انگا بل۔ ہاں۔ نی واجہ تارتاں 40، 45 روچ اندازہ ہو۔ تارتاں شہر درو، شہر مزنیں شہر درو گپتاں تو۔ تارتاں شتاں پت پت کرا نی۔ اے برات، ما برات تماز ہاں تے لوگ ہلاس بیتاں، وشی آؤ ما۔ درستیں ملکا پروا لوگ اڈ کت، تاں اڈ کو وشی آؤ۔ ہمراہ بیتاں شتاں واجہ پت کرا۔ آ گوشی مہاں لوگ اڈ کتا، گوشی مہاں لوگ اڈ کتا۔ نی وزیر ءَ گو لوگ وتی دوئیں چکاں اڈ کتا، بلے برے نی لوگاں چاریں۔ وزیر بیت، پادشاہ وت، پادشاہ تانا و نہ رو، پادشاہ، پادشاہ اگہ کم، اگہ برو، کمیں مردم ہمراہ بکن، کم از کم 100، من گوشوں 100، 1000 نہ، مثلاً 100، 100 دانہ گارڈ وزیری نہ، پادشاہ۔ 100 گارڈی ہمراہ، یک دو خاصیں نخست وزیر، وزیری ہمراہ، ہاں؟ آیاں چار پنچ دانہ گارڈ گونے، پادشاہ چک ہمراہ، ہاں؟ اے چنچو گاڑیاں، مزنیں مزنیں دو سے پرماندار، پرماندہاں گوں وت براں گوں نا، سرہنگے چیزے کہ سر لشکر، لشکر گونیں گوں، کمانڈو گوناں، بگر بدار گوناں، اشاں ہم گوناں نا۔ اے وجہ حرکت کناں، ہمودا چہ کہ حرکت کناں تو کایاں، کایاں مثلاً چہ تہران حرکت کو اتکاں واجہ قم۔ مثال جنوں ایران ءَ گن۔ قم و تہران اتکاں، گوشی اولا مستریں برات کہ مستریں نا، مستریں برات لوگا نواں۔ بریں۔ ہاں، واجہ قم ءَ ہما کوہ سرا، کوہ ٹلارکا کلاتے بنگلے اڈی کتا۔ رپتا، ہاں، ابا تی لوگ، لوگ گوشی، ابا ما کوہ سرا اڈ کتا، ما چارتا ما بل نظارے شر بی بی نا۔ ہنچی جاگہ بازار درو قم ءَ چم نظر بیتیں۔ بازار، شہر، ہر جاگہ وتی منا نمائشی جاہے ءَ، دریاچہ ءَ مثلاً، و باغ و سبزیاں، باغ ماغاں درو چم نظر بیاں۔ ادا چہ بچا کل قم ظاہر ہے۔ شو والا، شو والا نظارے تو چارتا اڈ کتا۔ کوہاں درو ظاہراں۔ او شریں جاہے۔ واجہ رپتاں چارت، اوہ، لوگ اڈ کتا تیاراں، لوگاں توکا ہچ چیر نی نا۔ اشکن لوگ اڈ کتگا نا۔ رپتاں پت مجبور بو، چوکی نی، چوکی دوست بو۔ رپتاں واجہ نشتاں ما ہاکان سرا۔ ہاکان سرا نشتاں۔ ابا ما انچو راہ اتکیں، کوہ تو مارا کشکاں کتا، کوہ سر کپ، آئی ایر کپ، شہ سر کپ، آئی ایر کپ۔ ادا اتکگیں، نوکیں خشکیں، جندے تنیگیں، آپے بیار مئے واسطہ، چاہے بیار، دمے برت انچو راہ پاداں اتکگیں۔ گوشی، ابا ما آپے فکر نہ کتا۔ گوشی، گڑا تو مئے جندا تنا کشا تو دمار آرتا ہوا۔ مار چہ دشمنی گون تو؟ گوشی، بابا من دشمن نہیں، بلے ما آپے فکر نہ کتا۔ تو آپے فکر نہ کتا، گڑا آئی گو من نہ گوشوں۔ گوشی، خیر گڑا بریں۔ بریں مار تنا کو بازار بریں، آپ ماپے وریں، جندے تنا دا مری۔ او گوشت تو بگوشتن، تو گوشتا پکا لوگ اڈ کن، تو آپ نہ گوشتا۔ گوشی، گوشی، ہاو، ما آپ نہ گوشتا۔ خیر، مشکلے نہ، بیا بریں۔ گپت بریں تی کستریں برات لوگا، مشکلے نہ۔ بازار رہیں آپ یا جگہ آپ گریں وریں رہیں کستریں برات لوگا۔ بازار کریں آپ ورگا، چوکا گو آپ مورے۔ شما انگا اود درات کہ مرو لوگا آمادہ کنو۔ درات آئی وت سنگت گو، سنگت گو آمادہ ہیں۔ واجہ سیٹھ چوک، مزنیں سیٹھ چوک لوگ، لوگ مسافرخانہ، مزنیں ٹیرے مسافرخانہ ہستی۔ ژپ پگا واجہ آما یا سر جائے بدلن، دو سر جا۔ یا پسی بدلن، 10 پس بدلن، 20 پس۔ سیٹھ چوک کے مچنے واجہ زمیندارے مزنیں۔ کشت واجہ شربتیں، نوکریں، چاکریں، آپن و نزان نوشابیں، رنگ رنگیں شربتیں، کبابیں، شبابیں، آبگوشتیں، وڑ وڑیں پیداگیں۔ میویں، میوائیں، نزان سلوائیں، سلوچائیں، پلوچائیں، وڑ وڑیں واجہ لڈویں، پڈویں، درو واجہ رچاناں پیداگاں۔ واجہ دست من دستاں بار نباں، وارت واجہ پادشاہ سبارگے کت، دستی پہ بروتانی مشت۔ و ہچ نہ گوشی، مشکل نہ ادا۔ خیر، رپتاں چہ نیما اسپان ءَ ریں، رپتیں اسپان ءَ، گوشی اولا مستریں چک نوبتیں۔ رپت چڑھتے۔ ادا پدا انچیں کوئی سرا لوگی اڈ کتا۔ رپتاں و چڑھتے، بو اشتوکاں ہچ چیر نہیں۔ گوشی ابا لوگ آئی نہ گوشن، لوگ اشیا گوشن۔ تو ہر جا تر رسے کوٹی اڈ کتا۔ اے تی کوٹی بس زندان واسطہ شر۔ مردم جرم میکن شر، میں کوسرا کارے زندانی کنے کہ تتک مکن۔ دور تا دوری سیم خاردار جنے۔ او کسی جرم چیزے کن کارے ہمدا بند کنے۔ او ترا کنے رئیس زندان بان۔ او واجہ کستریں برات واجہ ہمدا چے بی نا؟ برندہ بیا، او چہ لوگ شیا گوشن، لوگ آیا و نہ گوشن۔ شی مرد آئیں کہ ہر ملک رو پروا دوست سنگت آشنای درگیجی۔ مرد آنے ہر جا رو یک کوٹی بندی یا پروا دشمن درگیجی نا۔ زبان شیرین ملک گیرین۔ سلامت باتے واجہ۔ اے مئے گونڈکیں شہزادہ قصہ واجہ ما ہمدا ہلاس کو۔ نی پادشاہ وتی پادشاہی کستریں چکا دا۔ آئی ءَ گوشت، وتی برات کرا نند، ما مزاق کتا، تو برو زندان بان بے۔ زشت منی واسطہ پادشاہ چک را زندان بان بی۔ ہمدا وتی برات کریں، براتا گونا ہمکاری بکن۔ اگا پادشاہ بی، تو ہمدا کرے بی، تو وزیر بی، گونا ہمکاری بکن، کمکی بکن۔ چو چارتے آ مستریں دلی ما پروشی نا۔ گوشی ہو۔ نی خیر، اے واجہ قصہ یے ما ہمدا اشکتگا۔ سلامت باتی، اللہ شما سلامت کن۔ اللہ میارے، اللہ حافظ، شما شپ وش و دراہ و درو باتے۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔